السلام عليك يا سيدي يا جد الحسن والحسين، وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين۔ حمد و صلوٰۃ دے بعد انتہائی واجب التعظیم و التکریم علماء کرام، مشائخ عظام، سادات کرام، حفاظ کرام، قراء حضرات، نعت خوانان حضرات اور جملہ محبان پنجتن پاک، اللہ تبارک و تعالیٰ اڄ دی اے ساݙی حاضری اپݨی پاک بلند بارگاہ عالیہ وچ قبول و منظور فرما کے فخر اہل سنت حضرت قبلہ علامہ مولانا قاری محبوب رضا اعظمی صاحب رحمۃ اللہ علیہ ونور اللہ مرقدہ دے درجات بلند فرماوے۔ یقیناً اہل علاقہ واسطے بالعموم اور خاندان برادران واسطے بالخصوص بہت بڑا صدمہ ہے۔ قبلہ قاری صاحب دا دنیا توں پردہ فرماوݨا۔ دلی دعا ہے خالق کائنات مزید ݙکھاں توں محفوظ فرماوے اور مفتی اعظم پیکر اخلاص و محبت خطیب اہل بیت حضرت قبلہ علامہ مولانا مفتی احمد رضا اعظمی صاحب مد ظلہ ودام اقبالہ، آپ دا سایہ عاطفت اساں ساریاں دے سراں دے اتے تا دیر قائم و دائم فرماوے۔ اتھاں کوئی خطاب واسطے ہیں، جیویں قبلہ میرے برادر حضرت قبلہ علامہ مولانا قاری محمد اکرام سعیدی صاحب فرمائے کہ کوئی خطاب واسطے اتھاں حاضر نہیں تھئے، بالکل خطاب دی کوئی نیت نہیں، بلکہ حضرت قبلہ علامہ قاری محبوب رضا اعظمی صاحب رحمۃ اللہ علیہ آپ دی دینی و ملی خدمات کوں خراج تحسین، خراج محبت پیش کرݨ واسطے اساں سارے حاضر تھئے ہیں۔ بہرحال اللہ تبارک و تعالیٰ تہاݙی میری حاضری قبول فرماوے۔ تے قبلہ مفتی صاحب دا حکم ہے، الامر فوق الادب دے تحت میں بس ایویں 2، 4 منٹ اپݨی حاضری پیش کریساں۔ تساں ہک واری نبی سئیں دی ذات تے درود پڑھو۔ اللہم صل علی طیبہ تلا، کربل توڑیں طیبہ تلا، کربل توڑیں سید سفر کیویں کیتن طیبہ تلا، کربل توڑیں۔ سارے پڑھو، اللہ تہاکوں زبان ݙتی ہے۔ طیبہ تلا، کربل توڑیں سید سفر کیویں کیتن، روضے دی چھاں کوں چھوڑ کے، روضے دی چھاں کوں چھوڑ کے بند سارے گھر کیویں کیتن طیبہ تلا۔ متمی جیکوں مونجھاں اتے چا ویندا ہا ایندا پڑھݨ۔ مسجد نبوی شریف دے قریب حضرت قبلہ مفتی صاحب تے میں جیڑھے ویلے مسجد نبوی شریف توں ٻاہر نکلے ہیں تے مسجد غمامہ، حضرت قبلہ مفتی صاحب میکوں فرماون پئے، قبلہ قریشی صاحب، اے او مسجد ہے جتھاں نبی سئیں عید پڑھاون ہا تے عید آلے ݙینہہ حسن تے حسین کوں مونڈھیاں تے چا تے آندے ہن۔ مدنی جیکوں مونجھاں اتے چا ویندا ہا عیداں پڑھݨ، پیر ظلم و جبر کیویں کیتن طیبہ طلحہ۔ سیدہ طیبہ طاہرہ 10 محرم دی سویر کوں اپݨے ویر مولا حسین کوں سݙ کے آکھیا نے، میرے بابے دا وارث لجپال حسین، میرے کول ٻئی تاں کوئی چیز کائنی، اگر مدینے ہوواں ہا، اپݨے لجپال سردار ویر دا صدقہ اتاراں ہا، سونا ݙیواں ہا، چاندی ݙیواں ہا، ہیرے جواہرات اپݨے ویر دے ناں توں قربان کراں ہا۔ لجپال کربلا پردیس غریب الوطنی مسافری دے اندر، اے زینب عالیہ دے کول ٻیا تاں کجھ کائے نہیں۔ اللہ میکوں ݙو لال عطا فرمائن، ویر میں او قربان کریندی آں تے عرض ٻیٹھیاں کریندیاں، صدقہ ٹلے دے کل بلئی، ویرݨ اجازت ݙے میکوں۔ جیڑھے جاڳدے ٻیٹھے ہو، ذوق نال آکھو سبحان اللہ۔ صدقہ ٹلے دے کل بلئی، ویرݨ اجازت ݙے میکوں، ݙو پھل جیڑھے ہن باغ وچ، ݙو پھل جیڑھے ہن باغ وچ، زینب نذر کیویں کیتن، ݙو پھل جیڑھے طیبہ توں گھن کربل توڑی، کربل توں ول طیبہ توڑی، طیبہ توں گھن کربل توڑی، کربل توں ول طیبہ توڑی، اتنا ظفر بنت علی، اتنا ظفر بنت علی، اوکھے سفر کیویں کیتن طیبہ طلحہ۔ آقا و مولا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت سیدنا ابو ہریرہ پاک رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے بازار وچ آئے، ݙٹھے نے لوگ خرید و فروخت پئے کریندن، کوئی اٹھ دیاں ٻولیاں پیا لیندا ہے، کوئی جانوراں دیاں ڳالھیں پیا کریندا ہے۔ ابو ہریرہ سئیں فرمایا، تساں اتھاں گھنݨ تے ݙیوݨ وچ مصروف ہیوے، مسجد نبوی وچ نبی سئیں دی وراثت تقسیم تھیندی پئی۔ مسجد نبوی وچ نبی سئیں دی، ٻولو، ٻولو۔ مسجد نبوی وچ نبی سئیں دی وراثت تقسیم تھیندی پئی ہے۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین۔ ابو ہریرہ پاک اے ڳالھ کر کے بازار وچ کھڑن، صحابہ ٹر ڳئن مسجد وچ۔ جیڑھے ویلے ݙٹھے نے تے تھوڑی دیر دے بعد ول واپس بازار وچ آئن۔ فرمایا نے، ابو ہریرہ، تیں تاں ساکوں آکھیا بھئی مسجد نبوی وچ نبی سئیں دی وراثت تقسیم تھیندی ہے، اساں تاں ݙیکھ آئے ہیں، اتھاں تاں ساکوں کشا نظر نہیں آئی۔ آپ نے فرمایا، تساں کائنی ݙٹھا؟ انہاں آکھیا، اساں تاں نہیں ݙٹھا کہ وراثت تقسیم پئی تھیندی ہووے۔ ابو ہریرہ سئیں فرمائے، فرمایا، نبی سئیں دی وراثت کوئی مال تے زر تے ہیرے تے جواہرات تے درہم تے دینار نہیں، جیڑھا صفہ چبوترے وچ محمد عربی دے غلام قرآن پڑھدے پڑھیندے ٻیٹھن، اصل وراثت نبی سئیں دی اے ہے۔